صلوا علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم عاشق جس کے ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا وہ دل ہے ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا بنانا ان کو جو بگڑے ہوئے ہیں یہ ایک مدت کے بنانا ان کو جو بگڑے ہوئے ہیں یہ ایک مدت کے یہ ادنا سا کرشمہ ہے رسول اللہ کے چالوں کا یہ ادنا سا کرشمہ ہے رسول اللہ کے چالوں کا یہ ادنا سا کرشمہ ہے رسول اللہ کے چالوں کا ایسے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا میں ازل سے حضور کے یہ گھونگر والے بالوں کا عاشق ہوں اب سے نہیں ازل سے ہوں میں عاشق جس کے گھونگر والے بالوں کا وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا حقیقت ساری کھل جائے گی محشر میں بتا دیں گے حقیقت ساری کھل جائے گی محشر میں بتا دیں گے
مزہ جائے گا ان کے جوابوں کا، سوالوں کا مزہ جائے گا ان کے جوابوں کا، سوالوں کا۔ حقیقت ساری کھل جائے گی محشر میں، بتا دیں گے حقیقت ساری کھل جائے گی محشر میں، بتا دیں گے مزہ جائے گا ان کے جوابوں کا، سوالوں کا مزہ جائے گا ان کے جوابوں کا، سوالوں کا۔ ازل سے ہوں میں عاشق جس کے گھونگھر والے بالوں کا، خدا کا جلوہ خدا کا جلوہ اسی آنکھ کی سیاہی دل میں یوں گویا، خدا کا جلوہ اسی آنکھ کی سیاہی دل میں یوں گویا، سیاہ پردہ ہے بیت اللہ میں میرے ان فعالوں کا، سیاہ پردہ ہے بیت اللہ میں میرے ان فعالوں کا۔ ازل سے ہوں میں عاشق جس کے گھونگھر والے بالوں کا، نہیں کرتے مسیحا بھی مسیحائی، نہیں کرتے مسیحا بھی مسیحائی، سنا ہے عشق احمد میں جو عالم میرے نالوں کا، سنا ہے عشق احمد میں جو عالم میرے نالوں کا۔ ازل سے ہوں میں عاشق جس کے گھونگھر والے بالوں کا، وہ دل ہے جانا ہے سب اللہ والوں کا۔ محمد کا کا ہے نظارہ میرے دل اور آنکھوں میں، محمد کا ہے نظارہ میرے دل اور آنکھوں میں، مزہ لیتا ہوں فرقت میں تصور سے وصالوں کا، مزہ لیتا ہوں فرقت میں تصور سے وصالوں کا، وہ دل ہے جانا ہے سب اللہ والوں کا۔ سنائیں گے غزل یہ نعتیہ محشر میں ہم غوثی، سنائیں گے غزل یہ نعتیہ محشر میں ہم غوثی، نبی کے سامنے مجمع ہو جس دم عشق والوں کا، نبی کے سامنے مجمع ہو جس دم عشق والوں کا، سنائیں گے غزل یہ نعتیہ محشر میں ہم غوثی، سنائیں گے غزل یہ نعتیہ
یا محشر میں ہم غوثی نبی کے سامنے مجمع ہو جس دم عشق والوں کا، نبی کے سامنے مجمع ہو جس دم عشق والوں کا، ازل سے ہوں میں عاشق جس کے گھونگھر والے بالوں کا، وہ دل ہے جان ہے جانا ہے سب اللہ والوں کا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ صدق اللہ العظیم۔ بمصطفیٰ برساں خویش را کے دیں ہم اوست، بمصطفیٰ برساں خویش را کہ دی ہم اوست، اگر بہو نہ رسیدی تمام بول حبیث۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل ہے، بے انتہا فضل ہے، بے انتہا فضل ہے کہ اس نے ہمیں کیسی دولت سے نوازا، کیسی نعمت سے ہمیں سرفراز فرمایا، ہمیں کیا ملا، ہمیں اس نے کیا دیا۔ دونوں عالم کے آقا کو ہماری بزم میں بھیج دیا، رسولوں کے آقا کو ہم میں بھیج دیا، آدم کے آقا کو ہمارے حوالے کر دیا، یوسف کے محبوب کو ہمارے حوالے کر دیا، 1,24,000 انبیاء جس کے عشق میں گرفتار ہیں، وہ آقا اس آقا کو ہمارے حوالے کر دیا۔ ہم میں ہے مصطفیٰ، ارے نادانو ہم میں ہے۔ قرآن کہتا ہے کوئی مانے یا نہ مانے، ہمیں مصطفیٰ دکھیں یا نہ دکھیں، کوئی اس بات کا قائل ہو یا منکر ہو، اللہ کہتا ہے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، رسول اللہ اس بزم میں ہے، میرا اللہ کا رسول اس بزم میں ہے، عرش پر جانے والا اس محفل میں ہے، قاب قوسین والا اس محفل میں ہے، دنا فتد اللہ جس کی شان میں ہے وہ اس محفل میں ہے، ما زاغ البصر جس کی شان میں خدا کہتا ہے وہ اس محفل میں ہے۔ ارے محفل تو محفل میں ہے، اس پر تعجب تم میں ہے، تمہارے اندر ہے، تمہاری روح میں ہے، تمہارے دل میں ہے۔ اللہ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ، اس بات کو جانو مانو۔ دیکھ نہیں سکتے تو انکار مت کرو، جان کو کون دیکھ سکتا ہے؟ جان ہے یا نہیں؟ ارے جان کہاں رہ سکتی ہے جانے جانا کے بغیر، جب تک میرا محبوب نہ آئے۔ جان میں کیا جان ہے؟ دم نہیں ہے کہ وہ رہے تم میں، ان کے آنے سے جان آتی ہے، ان کے آنے سے روح آتی ہے، ان کے آنے سے قلب بنتا ہے، ان کے آنے سے جسم بنتا ہے، ان کے آنے سے دین ملتا ہے، ان کے آنے سے دنیا بنتی ہے، ان کے آنے سے خدا ملتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک۔ کیا شان ہے ہماری، کیسی تونگری ہمیں ملی ہے۔
علماء نے مصطفیٰ کو کیا ملا، کیا لے کے بیٹھا ہے ہر امتی؟ تیرے اندر مصطفیٰ ہیں یا نہیں؟ وَعْلَمُوا، اللہ بولتا وَعْلَمُوا، جانو، مان لو، مانو، اللہ کی بات کو مانو۔ جنت ہے یا نہیں؟ دیکھنے کے بعد مانیں گے کیا؟ دوزخ ہے یا نہیں؟ دیکھنے کے بعد مانیں گے۔ ملائکہ ہیں یا نہیں؟ دیکھنے کے بعد مانیں گے۔ عذاب ہے یا نہیں؟ دیکھنے کے بعد مانیں گے؟ نہیں، ہم دیکھے بغیر عذاب کو مانیں گے، دیکھے بغیر ثواب کو مانیں گے، دیکھے بغیر برزخ کو مانیں گے، دیکھے بغیر جنت کو مانگیں گے، دیکھے بغیر جہنم کو مانیں گے۔ ہم مومن ہیں۔ مومن کسے بولتے ہیں؟ جو دیکھے بغیر مانے، ایمان لائے، یقین کی انتہا پر پہنچ جائے کہ ہمیں معلوم ہے کہ جنت ہے، ہمیں معلوم ہے جہنم ہے، ہم مانتے ہیں دوزخ ہے، ہم مانتے ہیں جبریل ہیں، ہم مانتے ہیں کبھی میکائیل کو دیکھا تو نے؟ نہیں، ایمان کہتا ہے کہ میکائیل ہیں، ایمان کہتا ہے اسرافیل ہیں، ایمان کہتا ہے اسرائیل ہیں، ایمان کہتا ہے 1,24,000 انبیاء ہیں، ایمان کہتا ہے یہ کتاب مولا کی طرف سے نازل۔ ایمان دیکھنے کے بغیر ماننے والا ہی مومن، دیکھ کر ماننے والے کے ایمان کو ایمان ہی نہیں کہتے۔ ہر ماننے والا مومن بن کے مرے گا، آج تک کوئی بے ایمان نہیں مرا۔ سنو یہ بات، آج تک ہر مرنے والا ایمان لا کے مرا۔ وہ ایمان نہ ایمان نہیں، جب تک وہ جنت کو دیکھتا، جہنم کو دیکھتا، عذاب کو دیکھتا، ملائکہ کو دیکھتا، وہ تب بولتا میں مانتا ہوں۔ مولا کہتے اب ہم تجھے مانتے نہیں، اب ہم تجھے مانتے نہیں۔ جب ماننا تھا اس وقت نہیں مانا، اب تیری بات اب ہم نہیں مانتے۔ اسی طرح بندگان خدا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، قبر میں رسول اللہ کو دیکھ کے مانے گا تو وہ ماننا نہیں، یہاں بیٹھ کے مان مجھ میں ہے، میری روح کی گہرائیوں میں میرا رسول ہے، اس کے بغیر میں پلک جھپک نہیں سکتا، اس کے بغیر میں سانس نہیں لے سکتا، اس کے بغیر میں حرکت نہیں کر سکتا، اس کے بغیر خدا پر ایمان نہیں لا سکتا۔ وہ ذات میرے اندر ہے۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، کیسا اللہ آیا تو کہیں باہر نہیں رہ گیا۔ مدینے میں رہ کر یہ نہیں کہا کہ تم مجھے مانو، مکے میں رہ کر کہا بشیر تو مجھے مان لے، نہیں، تو جہاں ہے بشیر وہاں میں ہوں، تو جہاں ہے میں وہاں ہوں۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، رسول اللہ کو یہ ہوئے ہو تم۔ یہ بات جب جم جائے گی تو نیکی سے بغیر رہ نہیں سکے گا، گناہ کر نہیں سکے گا۔ یہ خیال نہیں رہنے کی وجہ سے گناہ کرتا ہے۔ جب معلوم ہو جائے کہ میرا رسول مجھے ہر آن دیکھ رہا ہے، اور کہاں سے دیکھ رہا ہے؟ مدینے میں رہتے دیکھتا نہیں، بیت بارے جسم مدینے میں ہے، بیت بارے نور تیرے اندر ہے، تیری آنکھوں میں ہے، تیری سماعتوں میں ہے، بصارتوں میں ہے، تیرے کلام میں ہے، تیرے ارادے میں ہے، تیرے اندر ہے، تیری روح میں ہے۔ میرا رسول کہیں رہ کے نہیں دیکھتا، کہتا ہے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، اس سے جماؤ اس بات کو کہ مدینے والا آقا ہم نے ہے، ہم نے ہے۔ یہ بات جب جاتی ہے، جم جاتی ہے، اسی کو کہتے ہیں ولی اللہ۔ اللہ کا ولی کون؟ جو رسول اللہ کو نہیں کر پاتا، فرحان پاتا ہے۔ مجھے خدا کو، مجھے نبی کو، میرے بہت ستار فرماتے ہیں۔ کون بہت ستار؟ اس سے پہلے جو کلام پڑھا میں ستار ہی تھا، میرے پیر عامر کا نہیں تھا، ان کے پیر نوری صاحب رحمت، ان کے پیر بہت ہی تھا، یہ دوسرے پیر۔ مجھے خدا کو، مجھے نبی کو، مجھے خدا کو، مجھے نبی کو، میں صد سے گرو کے بتایا مجھے، میں صد گرو کسے بولتے؟ جو نبی کو بتائے، جو خود کو بتائے وہ گرو نہیں، ہر وقت خود کو بتانے کی فکر میں لگا وہ گرو نہیں، وہ مرشود ہے۔ پیر کون؟ جو پیغمبر کو دکھائے، پیر کون؟ جس باتوں میں پیغمبر نظر آئے،
پیر کون؟ جو بیٹھے بیٹھے مصطفیٰ سے ملا دے، باتوں باتوں میں مصطفیٰ سے ملائے۔ ہاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ میرے والد کہتے ہیں میرے نوری پیا تیرے اشاروں میں پتہ نکلا، پتے کا یہ پتہ ہے برملا، میرا پتا نکلا پتے کا یہ پتہ۔ اس کے بعد کیا بول؟ تیری باتوں میں پردے سے نبی نکلے، خدا نکلا۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، جان لو مان لو۔ سمجھ میں نہیں آتا، ہر بات سمجھ میں نہیں آئے گی، ہر بات سمجھ میں نہیں آئے گی، مان لو گے تو سمجھ میں آئے۔ پہلے ماننا، پھر اس کے بعد جاننا۔ پہلے آمنت باللہ سمجھ میں آتا ہے، آمن کی ایمان مکمل کیا؟ آمنت باللہ کما ہوا باسمائہ و صفاتہ، اللہ پر ایمان لائے وہ جیسا ہے، ہم کو معلوم نہیں جیسا بھی ہے، اس کے اسماء و صفات کو مانتا ہوں۔ وہ قبیلت جمیع احکام، اور اس کے تمام احکام کو قبول کر لیا۔ ماننا پہلے، جو مان لیتا ہے دیکھے مانتا ہے تو وہ پردہ ہوتا ہے۔ اب کہتے ہیں آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم، اب اس کے بعد دوسری جاتی بات، وہ اللہ کون، وہ رسول کون، وہ کتاب کیا، آخرت کیا، قضا قدر کیا، سب بات سنیں گے۔ پہلے مان، دیکھے بغیر مان۔ اب یہاں مان، کل خبر میں خدا دے گا یا رسول اللہ، کیا بولے گا؟ یا میں نہیں مانتا، جس سے نہیں نا، جس سے نہیں، تو وہاں بھی نہیں دیکھ سکے گا۔ یا نہیں دیکھ کے مان، وہاں دیکھ کے مانے گا۔ دیکھ کے ماننا، ماننے کا وہ عالم ہے، نہیں دیکھ کے ماننا ہی یہاں کا پاورفل عمل ہے۔ نہیں دیکھ کے ماننا، قبر میں ولی اللہ رہے گا، پیر قیدی کا قبر میں رہیں گے، حقیق بولنا مجھے دیکھ رہا ہے، قبر سے دیکھ رہا ہے، یہ یقین نہیں تو تم مرید نہیں۔ بیٹھ کے دیکھا، دیکھنے والے کو دیکھنے والا بولتا ہے کمال کیا ہے؟ اوپر پتھر ہے اور مرید کہتا ہے کہ یہ پتھر اس کے دیکھنے میں حائل ہو نہیں سکتا، اس کے دیکھنے میں حائل نہیں ہو سکتا۔ لیکن اللہ صلی علی سیدنا کو بندگان خدا رسول اللہ کو اپنے اندر مانو، رسول اللہ کو اپنے اندر مانو۔ جان کو مانتے ہیں نا، ہوئر ہے نا، کہاں ہے بتاؤ، کاٹ کے ٹکڑے ٹکڑے کر کے جان بتا، جان کو بتا دے، نہیں بتا سکتا، تو بتا سکتا ہے۔ جان کو دیکھ نہیں سکتا، ایک اعتبار سے جان کو دیکھ سکتا ہے، جان ہی کو دیکھتا ہے، جان ہی کو دیکھتا ہے۔ ایک اعتبار سے جان ہی کو دیکھتا ہے۔ جان ہے یا نا؟ ہے نا؟ کہاں ہے بتاؤ؟ آنکھوں کو توڑ کے دیکھو جان ہے کیا؟ نہیں۔ کان کو کاٹ کے دیکھو جان ہے کیا؟ نہیں۔ قلب کو چیر کے دیکھو جان کو دیکھو، اور پھر جان ہی کو دیکھ سکتا ہے انسان، جان ہی کو دیکھتا ہے۔ آنکھوں میں جان کو دیکھتا ہے، کانوں میں جان کو دیکھتا ہے، کلام میں جان کو دیکھتا ہے، ارادوں میں جان کو دیکھتا ہے، حرکت میں جان کو دیکھتا ہے، سکنت میں جان کو دیکھتا ہے، چلتے ہوئے جان کو دیکھتا ہے، بیٹھے ہوئے جان کو دیکھتا ہے۔ جان ہے تو آنکھ دیکھتی، جان ہے تو کان سنتے، جان ہے تو زبان بولتی، جان ہے تو ہاتھ حرکت کرتا۔ اس کی حرکت جان کو بتاتی ہے کہ ہاتھ کو نہیں دیکھ رہے، تم جان کو دیکھ رہے ہیں کہ جان ہے میری جو اسے ہلا رہی ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وَاعْلَمُوا، جانو، انظروا نے کہا، دیکھو، جان کو جاننا ہے، جان کو جاننا ہے، اور جان کو ان آنکھوں کے نہیں دیکھتے، ان کی آنکھ سے دیکھتے۔ ایک ہے ترکیاں، سر کو کیا بولتے زمین میں تالے، ایک ہے ترکیاں، ایک ہے جنکیاں۔ ترکیاں کے نہ لطیف نظر آتا، نہ لطیف ہوتا، خدا نظر آتا۔ ترکیاں سے
نہ رسول نظر آتا نہ خدا نظر آتا. آپ کو ان کے اس دور میں رسول نہیں نظر آتا, اس دور میں تو آتے تھے نا. وَتَرَاهُمْ يَنْظُرُونَ إِلَيْكَ وَهُمْ لَا يُبْصِرُونَ. اے اللہ کے رسول, وہ تو آپ دیکھتے ہو, آپ کو دیکھتے ہوئے نہیں, حقیقت میں وہ آپ کو نہیں دیکھتے. آپ کو دیکھنے کے لیے دل کی آنکھ کھلنا. صدیق اکبر کی دل کی آنکھ کھلی, دل کی آنکھ کھلی تو آپ نے کہا محمد ابن عبداللہ کو تو دیکھ رہا ہوں میں, یہ کون ہے؟ محمد نور اللہ ہے. اللہ کا نور دل کے آنکھوں سے دکھتا ہے. سمجھ میں آتا ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی. جتنے صحابہ تھے وہ آنکھوں سے بھی دیکھتے تھے, دل سے بھی دیکھتے تھے, اور حقیقت محمدی دل ہی سے, دل کی آنکھوں ہی سے نظر آتی ہے. رسول اللہ کی حقیقت, رسول اللہ کا نور یہ ان آنکھوں سے نظر نہیں آتا, دل کی آنکھ سے نظر آتا ہے. وہ دل کی آنکھ پانے کے لیے کہ پہلی پتا تو کہیں پتا تو درست بنتا, وہ بنایا تو پھر دل کی آنکھ کھولا تو پھر سمجھ نہیں آیا. بات وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. بندگان خدا, اللہ کے رسول کو ہر وقت اپنے اندر پاؤ. اسے کیا استحضار ہو جاتا ہے. ہم مانتے ہیں, ماننا الگ ہے اور استحضار الگ. ہر وقت میرا رسول میرے اندر ہے, مجھ میں ہے, وہ کہیں اور نہیں. یہ حال جب جم جائے گا, چیلنج میرا گناہ نہیں چل سکے گا, چیلنج میرا گناہ نہیں چل سکتا, اور نیکی کے بغیر رہ نہیں سکتا. ایک لمحے کے لیے دنیا پہ بولتے جاؤں گا, ایک لمحے کے لیے بھی نہیں رہ سکتا نیکی کے بغیر. ہر لمحہ وہ اللہ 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 بولتا رہے گا. جب اس کے اسے یقین ہو جائے گا کہ اللہ کا رسول مجھ میں ہے. اللہم صلی علی محمد وعلی آل سیدنا محمد. ایک بزرگ کو بات سے سنیگا, ایک شخص مرید بننا آیا, ایک شخص مرید بننا آیا. اب وہ جو آتا جاتا ادھر جانا آگے پر ہم ان سے کو سکتا اچھا لے کر جانا. کیا کہہ رہا تھا میں, کیا بولتا تھا؟ ایک شخص ایک اللہ وجہ تھا اسی سے مرید بننا چاہتا ہوں ایک سال پر. ایک شخص کو کیا بولتے تھا, نہیں جلدی بولو. ہاں منڈن منڈن ایک منڈن ہے, ایک شخص ہے, وہ یہ تارا ہے. کیا کہتا ہوں کہ میں شراب کا عادی ہوں, آپ کی ہر میں بات مانتا ہوں, تو کہ شراب کو اس کے بغیر میں نہیں رہ وہ وسمت آپ اللہ سے اندر رائی برابر نہیں ہے. کے کو پینا لڑ لے جب ویسٹ پر پاس ڈاکٹر مارو لے تو ویسٹ اب ایسے پینا تو کیا کہہ رہا تھا؟ ہاں اس نے کہا تو حضور میں بیان کرنا چاہتا ہوں پر سرکار کہ میں شراب کو یہ سوچتا, آپ کی ہر بات مانتا ہے, آپ کی ہر بات ماننے کے لیے تیار. شراب پر ہاں آپ نے کہا مگر میری بھی ایک شرط ہے. آپ نے کیا کہا؟ میری بھی ایک شرط ہے. انہوں نے بیٹھ کرنے کے لیے ایک شرط پر بیٹھ کرنا ہے نا, میں بھی تجھے مرید بنانے کے لیے ایک شرط پر مرید بناتا ہوں. شراب پیتا پی لے میرے سامنے. آپ نے کیا کہا؟ یہ نہیں بولنا علیہ صاحب کو بلا دی جنگ سامنے صاحب میرے سامنے. حضور ایسی گستاخی کبھی یہ کرنا گناہگار کر سکے گا؟ شراب اور آپ کے سامنے وہ گھٹ ہو گیا. سرکار کی چھوٹی سی شرط کہ شراب آپ سے کبھی نہیں ہوا سرکار. سچا میرے سامنے اس نے جہاں پتہ. اب یہ گیا حضرت کوشش کو گیا
اللہ تارا کیا دیکھتے بہت بھاری شراب جیسے دیکھا آتا ہے رحمت اللہ میرا ذرا بتا تو چلتا پھلتا کی جو اب وہ بھی بتاؤ بول کے وہ کیا کریں گے اب کھولا وہ ان سے اپنے منہ سے خرید لے گیا دیر جاتا جاتا کسی طرف سے کسی خاصے ہو کسی طرف سے حج رہی اللہ کھڑکی کی طرف نظر دروازے کی طرف دیکھتا ہے وہ بھی کھڑے ہوئے ہیں اور مسکراتے ہیں حضرت کی بات یاد آ گئی میں نے منا لے صاحب ان کو جب ہٹایا حضرت صاحب تھوڑی دیر سے سوال کیا میرا بچہ ہے میرا ساتھ ہے کیا ہے سب بچہ آیا پھر جب قریب لگا پھر حضرت موجود کتے وہ نظام مسکراتے ہوئے دیکھتے حضرت وہاں ہیں حضرت کہاں ہیں میں یہاں ہوں کہ حضرت بولے نیل ہے مگر میرے سامنے نہیں گنا تیسری بار اٹھا کے پھر کافی نہیں دیکھ کے سن کا غصہ آ جائے اس سین خان کا کو آتا آگے دیکھا سرکار ایسا پیچھے بننا رہا تو اجازت کیسے دیا جب پیچھے ہی پڑ جانا چاہتے اجازت کیوں دیے آپ نے ساتھی مرید کیوں بنا تیر اسے بولتے جو مرید کے پیچھے پڑ جائے تیر اسے بولتے جو ہر وقت مرید پر نظر رکھے مجھے اپنا پیر مان لیا تو تو میری نظروں سے اوجھل کیسے ہو سکتا ہے میں آج کا پیر نہیں جو جیب پر نظر رکھتا ہے آج کا پیر جیب پر نظر رکھتا ہے نصیب لانے والا دینے والا وہ پیر تیر پر نظر رکھتا تھا انہوں نے کہا مجھے جب تیر بنا لیا تو میرا کام میں کروں گا کہتا ایسے پیر کو لگتے ہو میں کیسے پی سکتا ہوں اب دوسری شراب پینے لگ جاتا ہوں سرکار وہ شراب پلائیے جس کے سامنے کوئی شراب خراب پیے وہ سفاہم ربہم شرابا طہورا مجھے وہ طہورات شراب کا ایک پیالہ پلا دیجئے پھر میں زندگی بھر شراب پت وہ نظریں سنی اب وہ نظروں سے سننے لگا تو واضح سے ہوا بچہ نے خدا کہ اس کا یقین ہو جاتا ہے کہ رسول اللہ یہ ہیں وہ گناہ چاہتے نہیں سکتا جو یہ کہتا ہے رسول اللہ 14 سال پہلے آئے تھے اور 63 سال کے ہم کو رکھ کے چلے گئے رسول اللہ سے آنے کو تک جانے رسول اللہ سے جانے ختم جانے ہمارا جانا تمہارا آنا جانا ہمارا جانا ان کا آنا جانا ایک نہیں ان کا آنا الگ ہمارا آنا الگ اس کا جانا الگ ہمارا جانا الگ لفظی اختلاف ہے معنی کے اعتبار سے وہ الگ آئے الگ ہے اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا قومی کا کام ہے ربی لفظ کے ذات رہنا عاشق کا کام کیا محسوس کی آمد کا کہ مدینے سے وہ پیار کرتا ہے اس مہینے کا نام سفر مانتقی کو مجھے ادھر ادھر دو سنگ ادھر جا پلٹا نہ سوچے آج یہ دیکھ جب پہلے آ جاتے شیطان جھلیا نہیں سکتا جب پلٹا کبھی کا تھا جب میں بیان شروع کروں گا گھڑی کو پلٹا دینا یا اس کے ساتھ کو روکتے جب دیکھوں نا کون جب لگتا ہوں نا کو کاٹے کو روکتے خوب جب کیا بولتے کمی میں کیا بولوں گا لاٹھی نکال کے 9:10 پہ کھڑا دے جب دیکھوں گا 9:10 بولتے رہوں گا تو آگے کر رہا تھا کیا کہہ رہا تھا میں سفر کا مہینے سفر دوسرے مہینے کا نام ہے سفر تیسرے مہینے کا نام ربیع الاول چوتھے مہینے کا نام ربیع الثانی 12 مہینے کتنے نہ 10 نہ 11 نہ 13 نہ 14 نہ کم نہ بڑھ کے 12 ہی رہنا کیونکہ یہ مہینے بنے 12ویں والے آقا کے قصے میں 13 بھی نہیں 14 بھی نہیں 11 بھی نہیں 10 بھی نہیں کیا یہ 12 ارے تجھے اتنی بھی عقل نہیں 12ویں والے کے یہ 12 مہینے مہینوں کا مالک کون 12ویں والا مالک اللہ مالک رسول اللہ
وہ 12ویں والا ہر بار 12 ہر ایک میں 12 ہر ایک میں 12 3 بجے میں یہ سب سکھاتے ہیں 12 وہ ربیع المحرم سفر سفر کے بعد سفر بجے تک سنا چاہیے سفر کو سفر کیوں ہو سفر کو سفر اس کا نام ہے سفر مہینے کا نام مگر یہ نام مہینے کو سفر کہنے کی وجہ کیا سفر کا نام سفر بولنا زیرو سفر سفر دیر زبردست فرق سفر میں اور سفر میں آپ بولتے جا سفر اور سفر میں دیر زبر نیچے اوپر اور یہ اوپر والا سفر جو ہے یہ سفر ہی سے ماخوذ ہے سفر سے بنائے سفر کو سفر کیوں کہتے ہیں سمجھنا آیا سفر مہینے کا نام سفر سے بنے عرب لوگ سفر سے سفر کو بنے کتابوں میں لکھا ہوں سفر کسے کہتے ہیں زیرو سے بنا کہ سفر کیوں کہتے ہیں سفر کو اس لیے عرب لوگ حضور کی بیعت سے پہلے محرم میں جنگ محرم میں جنگ گھروں میں ارے پھل میں وغیرہ کافی باتیں کر دے نہاری بناؤ آپ کباب بناؤ دھان کھانا پینا سب سے کھاتا کیا کیا کھاتا مجھے کیا معلوم عرب کرتا ہوں زمانے کی بات اب وہ کیا کھایا وہ زمان تبھی کیا جو سید صاحب کی طاقت ہو گئی تو وہ کھاتا پیتا گھر میں بیٹھے رہتا جب سفر کا مہینہ آتا تلوار محرم میں جنگ چلتا سفر کے محرم ختم ہوتے ہی تلوار میں سے نکل ہر عرب فرق چھوڑ کے چل جاتا خط آج سفر کا معنی کیا آج سفر کسے بولتے تو عرب کا ہر لوگوں سے آج ہی رہتا اس مہینے میں محرم کے بعد کے مہینے سمجھ میں آتا تھا جب خالی گھروں کو دیکھتے اس کا نام پڑ گیا سفر سمجھے نا سفر کو سفر گزرا سفر کے بعد کون سا مہینہ ربیع الاول سفر کے مہینے کے بعد حدود پیدا ہوئی ربیع الثانی میں نہیں محرم میں نہیں جیفات میں نہیں ذی الحج میں نہیں سفر سے لگ کر اس مہینے سے لوگ پانی یہ غلط عقیدہ ہے سفر کو منظور سمجھنا لا عدوى ولا طيرة ولا لا عدوى ولا طيرة ولا عامة ولا سفر لیکن فرمایا کہ مرض متعدی نہیں ہوتا ایک کا مرض دوسرے کو نہیں لگتا کیونکہ اگر جو الو آتی پڑتا ہے آپ کو کچھ ہوتا نہیں بدسگونی نہیں کرنا اسلام نے بدسگونی نہیں اسلام نے مرض تعدی نہیں ہوتا اسلام نے سفر کا خیال بھی غلط ہے سفر کو منحوس مت سمجھو وہ کیسے منحوس ہو سکتا ہے ربیع الاول سے وہ متصل ہے جو ربیع الاول سے لگا ہوا ہے وہ منحوس کیسے ربیع الاول کا اتصال بتاتا ہے کہ سفر مبارک ہے وہ سفر مظفر ہے وہ مبارک مہینہ ہے اس سے لگا ہوا مہینہ ایسا مقدس مہینہ جس میں حضور کا ظہور ہوتا ہے ربیع الاول سے جو لگے وہ مہینہ کیسے منحوس ہو سکتا ولا سفر منحوس اسلام میں نہیں منحوس ہے یہ منحوس ہے ایک وقت منحوس ہے ایک جگہ منحوس ہے
منحوس ہے بھی کون سا وقت منحوس، کون منحوس؟ تو جس وقت بندہ اللہ اور یاد سے غافل ہوتا ہے وہ وقت منحوس، اور جو بندہ اللہ سے غافل ہو گیا وہ منحوس بندہ، شیطان ہے، وہ منحوس ہے، بدقسمت ہے۔ جس مہینے میں بندہ خدا سے غافل وہ مہینہ منحوس، جس مہینے میں بندہ خدا کا ذاکر وہ مہینہ مبارک۔ منحوس ونحوس تیرے ہاتھ میں ہے، وہ تو چاہے منحوس بنا لے چاہے مبارک بنا لے۔ مبارک بھی تو اللہ اللہ بولتے گزار، ہر مہینہ مبارک، ہر دن مبارک، ہر لمحہ مبارک، ہر ہفتہ مبارک، اللہ کا نام چھوڑ دے تیری زندگی نحوست۔ اللہم صلی علی سیدنا۔ تو یہ سفر کے بعد ربیع الاول، اس سفر سے بن یہ ربیع الاول آپ سے کہتا ہے کہ ربیع الاول والا آیا، کسی اس کے آنے سے ہر ایک میں جان آ گئی۔ سفر خالی رہتا ہے۔ یہ عالم توحید سے خالی تھا، یہ عالم خدا کی عشق و محبت سے خالی تھا، یہ عالم نمازوں سے خالی تھا، یہ عالم زکوٰۃ میں صفر تھا، یہ عالم حج میں صفر تھا، یہ عالم عشق و محبت میں صفر تھا، یہ عالم خالی تھا جب تک مصطفیٰ نہیں آیا۔ مصطفیٰ آیا تو صفر سے مبارک بنا دیا۔ سمجھ نہیں آیا؟ مصطفیٰ کے آنے کا مہینہ کب ہے؟ صفر کے بعد، سفر کے بعد۔ تو قبل مصطفیٰ سب صفر، بعد مصطفیٰ سب میں جان آ گئی، زمین میں جان آئی میلاد والے کے صدقے میں، آسمان جاندار ہوا ربیع الاول کے صدقے میں، چاند جاندار ہوا ربیع الاول کے صدقے میں، شمس میں جان آئی ربیع الاول کے صدقے میں، ہمیں اسلام ملا ربیع الاول کے صدقے میں۔ سب ہر ایک نیکی سے خالی تھے، صفر تھا، عالم صفر تھا، عالم امکان زیرو تھا جب تک محمد نہیں آیا۔ عالم امکان زیرو، صفر۔ اور سفر کے بعد محمد آ کے بتاتے ہیں دیکھو مجھ سے قبل کیا تھا، نہ نماز تھی، نہ روزہ تھا، نہ زکوٰۃ تھا، نہ زکوٰۃ تھی، نہ حج تھا، نہ قرآن تھا، نہ تلاوت تھی، نہ رمضان تھا، کچھ بھی نہیں، صفر تھا۔ ربیع الاول والا آ کے تمہیں نمازیں دیا، روزہ دیا، زکوٰۃ دیا، حج دیا، خدا کو دے دیا۔ اللہم صلی علی محمد وعلی آل سیدنا محمد۔ تو بندگان خدا حضور کی محبت کا ترانہ گانے کے لیے کوئی وقت مقرر نہیں، ربیع الاول کی قید نہیں، ربیع الاول سے مخصوص انداز سے ذکر مصطفیٰ ہوتا ہے، ورنہ ذکر مصطفیٰ کے لیے کوئی مہینہ نہیں ہے۔ ہر وقت ذکر مصطفیٰ کرو، ہر وقت مصطفیٰ کی تسبیح کرو۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ اللہم اس ربیع الاول میں سرکار کی زندہ کا تذکرہ کرنا صرف 12 دن سنت کیا ہے؟ ہر وقت کرنا، صبح میں بھی کرنا، شام میں بھی کرنا، دوپہر میں بھی کرنا، دوپہر میں بھی کرنا، جب ہم کھاتے کھاتے یہ سنت، اس کی سنت میرے کی نہیں، پیغمبروں کی سنت، حضرت آدم سے عیسیٰ تک تو تمام پیغمبر کب آئے؟ حضور کے بعد آئے پہلے آئے؟ پہلے آئے۔ سب نے حضور کا میلاد منایا، سب نے حضور کی تعریف کی، سب حضور کی تعریف کرتے ہوئے آئے۔ آخری پیغمبر کھلم کھلا تعریف کیا، کھلم کھلا۔
سب نے تعریف کی اپنے اپنے انداز سے. اب آخری پیغمبر جہاں پیغمبر ختم ہو گئی یعنی میرے نبی سے پہلے حضرت عیسیٰ پر ختم, اس کے بعد ایک ہی نبی ایک ہی نبی مولا فرماتے ہیں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ. اے لوگو سنو, یہ میلاد حضور کے پیدا ہونے کے بعد نہیں, حضرت عیسیٰ نے کب میلاد نامہ پڑھا؟ 600 برس پہلے. حضور کے پیدا ہونے کے 600-650 برس پہلے حضرت عیسیٰ نے کہا اذ قال عیسی ابن مریم. 600 برس پہلے پیغمبر حضور کی میلاد نامہ پڑھتا ہے. کون؟ عیسیٰ علیہ السلام. وہ بھی 95 میں اذ قال عیسی ابن مریم یا بنی اسرائیل. عیسیٰ علیہ السلام نے بنی اسرائیل کو ملایا, تمام بنی اسرائیل کو جمع کی. وقت آئے میں حقوق کی جان بیان کرو, اس کو میلاد سے رہنا, میلاد بولنا چھوڑ کے سب میلاد کے کام کرو. میلاد بولے تو میلاد سے ہوتا کیا ہے؟ ناطے رکھے, کسی کی شان بیان کرنا. شان بیان کرو. کون سا بدبخت ہے کوئی سے روک سکتا ہے؟ شان مصطفیٰ بیان کر کے روکنے والا کافر ہے. وہ میلاد بولنا چھوڑ دو, روز اب نہ کرو. اب ان کے لیے مٹرنے کے لیے میلاد بولنا چھڑنا نہیں گے, برابر کو پڑھتے پڑھتے تھے. ہم میلاد منائیں گے, میلاد کریں گے, کوئی دھوکے, کوئی شرک بتائے, کوئی شکر بتائے, کوئی بدعت بتائے, بس ہمارا کام میلاد کر. ہم پیدا ہوئے میلاد منانے کے لیے, برابر میلاد کریں گے. اذ قال عیسی ابن مریم. مولا فرماتے ہیں کہ پیدا کرنے والا نا اذ قال عیسی ابن مریم لا تجھے عیسیٰ ابن مریم نے بنی اسرائیل سے کہا. بات سمجھو, عیسیٰ علیہ السلام تمام اسرائیلیوں کو ہدایت جمع کرنا, میلاد میں جمع کرنا کہ حضرت عیسیٰ کی سنت, پیغمبروں کی سنت, پیغمبروں کی سنت کو سیرت بولنے والا بدعتی. بولنا کچھ گناہ ہے, جو کام عیسیٰ نے کیا اسے بدعت کہتا ہے. حضرت عیسیٰ نے جمع کیا, جمع کیسے کرتے ہیں؟ جا قومی ہے, جا بنی اسرائیل, یا بنی اسرائیل اے اولاد یعقوب. اسرائیل کہتے یعقوب کو, یا بنی اسرائیل اے اولاد یعقوب. میلاد بات نبیوں سے جو تعلق ہے انہی سے ہوتی ہے. یا قومی نہیں کہا حضرت عیسیٰ نے, حضرت یعقوب کے تعلق رکھنے والے سنو. میلاد کی بات کرنے والا نبی, سننے والے نبی والے, جو نبی والے ہوتے, انبیاء والے ہو. سمجھ میں آیا؟ یا قومی نہیں, یا بنی اسرائیل. اب تقسیم ہے کہ بنی اسرائیل کیوں کہا؟ اس لیے کہ حضرت مریم بنی اسرائیل سے تھی, اس لیے آپ نے کہا بنی اسرائیل. یہ معنی بھی ہو سکتا ہے نا. یا بنی اسرائیل اے اولاد یعقوب, اے یعقوب سے تعلق رکھنے والے, نبیوں کو ماننے والے, نبیوں کی عظمت کو جاننے والے. یا بنی اسرائیل انی رسول اللہ, میں اللہ کا رسول ہوں, کوئی عام آدمی نہیں. میں رسول ہو کے محمد کی بات بتاتا ہوں. میں رسول ہوں, میں روح اللہ ہوں, رسول اللہ کی آمد کی بات سناتا ہوں. میں اللہ کا محبوب ہوں, میلاد نامہ پڑھتا ہوں. میں مردے جلانے والا ہو کر میلاد پڑھتا ہوں. میں مبروز کو اچھا کرنے والا, اس کا کام ہے میلاد منانا. جو طاقتور ہوتا ہے, جو پاورفل ہوتا ہے, جو اللہ کا محبوب ہوتا ہے, وہ مصطفیٰ کی بات کرے.
اور سنے گا کون؟ بنی اسرائیل سنیں گے. یا بنی اسرائیل انی رسول اللہ، میں اللہ کا رسول ہوں. رسول کے عمل کو عزت مت کہو. یہ فعل رسول ہے، یہ سنت رسول ہے، یہ سنت عیسیٰ ابن مریم ہے. میلاد کرنا عیسیٰ ابن مریم کی سنت ہے. میلاد میں لوگوں کو جمع کرنا یہ حضرت عیسیٰ کی سنت ہے. انی رسول اللہ. اگر کوئی عالم میلاد کو بدعت بتاتا تو مت سنو، میں رسول ہو کے میلاد کرتا ہوں. کوئی نجی گنہگار پلیس پٹا میلاد کو بدعت بتاتا ہے تو مت سنو، انی رسول اللہ، میں اللہ کا رسول میلاد مناتا ہوں. کوئی وہابی میلاد کو بدعت کہتا ہے تو مت سنو، انی رسول اللہ، میں اللہ کا رسول میلاد مناتا ہوں. اللہم صلی علی سیدنا. انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ، اور میں تمہاری تورات کو بھی مانتا ہوں. کیونکہ پہلے سے بھی کنیکشن ہے، بعد بھی کنیکشن ہے. میں پہلے والوں کی بات کو بھی مانتا ہوں، تورات کو بھی مانتا ہوں. تورات والا بھی میلاد کیا کرتا تھا، تورات والا بھی میرے نبی کے پتی سے پڑھا کرتا تھا. حضرت موسیٰ نے کہا مولا اللہم اجعلنی من امت محمد، مولا مجھے محمد کی امت کا امتی بنا دے. اتنا پیار کیا حضرت موسیٰ نے، اتنا پیار کیا، اور مولا سے کہنا پڑا مولا مجھے محمد کی امت میں داخل کر دے. انی مصدقا لما بین یدی من التوراۃ، میں تورات سے بھی واقف ہوں. تورات والے بھی میلاد منانے والے، انجیل والے بھی میلاد منانے والے، زبور والے بھی میلاد منانے والے. ارے خدا میلاد منانے والا. میلاد کسے بولتے تھے؟ رسول کی تعریف کا کیا ہوتا ہے؟ میلاد کی تعریف کیا تعریف کیا تھا؟ محمد الرسول اللہ. سب سے پہلے کس نے کہا؟ محمد کا معنی کیا؟ تعریف کیا ہوا. سب سے پہلے محمد کہنے والا خدا، سب سے پہلے قرآن کرنے والا تو کتنا پیارا ہے بولنے والا خدا. سب سے پہلے پیار کرنے والا مصطفیٰ سے خدا. سب سے پہلے مصطفیٰ کے شان کا ڈنڈا بجانے والا خدا. اللہ صلی اللہ سیدنا محمد وعلا. غور ہو رہے کیا؟ انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ. اب اس کے بعد فرماتے ہیں ومبشرا، اے میرے ماننے والوں میں ایک خوشخبری سنانے والا ہوں، ایک نیوز سنانے والا ہوں. ایک گڈ نیوز سنو، سنو گڈ نیوز. ایک بات سنو، ایک ایسی بات سناتا ہوں تم سب خوش ہو جاؤ گے. یاتی، ایک آنے والا آئے گا. یاتی من بعدی، وہ آئے گا میرے پاس. یاتی مبشرا برسول، ایک عظیم رسول کے آنے کی میں خوشخبری سناتا ہوں. تمہیں جمع کرنے کا مقصد کیا ہے؟ رسول اللہ کی آمد کو سنانے کے لیے جمع کیا. یاتی من بعدی، وہ میرے بعد آنے والا ہے، وہ میرے بعد آنے والا ہے. حضرت عیسیٰ کے بعد رسول اللہ ہے. یاتی یاتی کا معنی بعد، یاتی من بعد میرے بعد آئے گا. پھر ابھی بعد، یہ ہمارا تمہارا آنا نہیں. ہم بعد آئے تو پہلے نہیں آتے، پہلے آئے تو بعد نہیں آتے. سب سے پہلے میرا غلام رسول آیا، سب سے بعد بلال آیا، بس ختم ہوتے بچہ آیا. تو بلال اول آ کے پھر آخر آئیں گا کیا؟ رسول اول آتا، پھر اول جو آیا اول، آخر جو آیا آخر. مگر جو اول آنے والا آخر، پھر آئندہ آخر آنے والا اول نہیں ہو سکتا. تو نہیں ہو سکتا، میں نہیں ہو سکتا. رسول کے لیے قانون الگ، رسول کی شان الگ،
رسول کا مقام الگ، رسول ہم جیسا نہیں. یاتی من بعدی، یہ آنے والا ہم جیسا نہیں، یہ آنے والا رسول اللہ ہے، یہ آنے والا خدا کا محبوب ہے، یہ آنے والا مختار ہے. یاتی من بعدی، بعد آئے گا. یاتی بتاتا ہے کہ یہ بعد والا نہیں، آنا بتاتا ہے کہ یہ کبھی تھا. یاتی، انسان نے یہ نہیں کہا میرے بعد یہ پیغمبر پیدا ہونے والا ہے، نہیں، میرے بعد ایک رسول آنے والا ہے. آتا کون؟ جو کہیں رہتا ہے. آتا کون؟ ابا میں پیدا ہوا کیا؟ میں آیا تو میں کہیں تھا، میں کہیں تھا. یاتی من بعدی، میرے بعد وہ آئے گا. یہ مت سمجھو کہ وہ پیدا ہونے والا ہے، نہیں، وہ آنے والا ہے، وہ آنے والا ہے. محمد پیدا بھی ہوتا ہے، آتا بھی ہے. محمد پیدا بھی ہوتا ہے، محمد صلی اللہ علیہ وسلم پیدا بھی ہوتا ہے، اور باپ پیدا ہوتا ہے محمد صلی اللہ علیہ وسلم سے. حضرت عبداللہ سے پیدا ہونے والا ہے محمد، اور عبداللہ محتاج ہے نور مصطفیٰ کا. حضرت عبداللہ محتاج ہیں، میرے نبی نہیں ہوتے تو باپ نہیں بنتا نبی کا. ہم باپ سے بنتے ہیں، نبی باپ سے بھی بنتا ہے، اور باپ نبی سے بنتا ہے. یاتی من بعدی، وہ میرے بعد آنے، اللہ وہ بعد آنے والا ہے. یاتی من بعدی، وہ میرے بعد آنے والا. اللہم صلی علی. اسی لیے مولا نے کہا وَإِذْ قَالَ عِيسَىٰ، مصطفیٰ تمہاری شان عیسیٰ بیان کر رہے ہیں. لوگ سمجھ جائیں گے کہ عیسیٰ کے کہنے سے نہ خبر نہیں ہوئی، عیسیٰ کے کہنے سے نبی کا علم ہمیں ملا. نہیں، عیسیٰ خبر دینے والے بنے نبی کے. وعید میں وعید کا مانا عیسیٰ مبشر بنے مصطفیٰ سے. یہ کہاں ہے؟ وعید میں ہے. عیسیٰ مبشر بنتے ہیں، کیسے بنے؟ وعید میں ہے. اس کا معنی یاد سیدھے جب عیسیٰ نے کہا 600 برس بعد پیدا ہونے والے سے اللہ کہتا ہے وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ. مصطفیٰ یاد کرو جب عیسیٰ ابن مریم نے بنی اسرائیل سے کہا تو معلوم ہوا کہ جس وقت عیسیٰ سے بشارت دے رہے تھے اس وقت میرا نبی عیسیٰ کے اندر دیکھ رہا تھا. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. عیسیٰ بشارت دے رہے ہیں، مصطفیٰ اندر بغیر ہیں. عیسیٰ بشارت دیتے وقت مصطفیٰ تم الگ نہیں تھے، تمہارے اندر ہونے سے عیسیٰ مبشر بنے، تمہارے ہونے سے موسیٰ کلیم بنے، تمہارے ہونے سے یوسف حسین بنے، تمہارے ہونے سے آدم مسجود ملائکہ بنے. تم نہ ہوتے تو آدم کو کون سجدہ کرتا؟ تم اندر آئے تھے، اس لیے میں نے کہا اس سجود آدم. شیطان مارا گیا صرف آدم کے پتلے کو دیکھ کر، فرشتے جان گئے کہ اس آدم میں کوئی ہے. نہ سمجھو آپ کا پتلا جمال کبریا ہوں. میں حضرت آدم کو زبان حال کہتے تھے. نہ سمجھو آپ کا پتلا جمال مصطفیٰ میں ہوں. اے فرشتوں، مجھے خاک کا پتلا مت سمجھو، میں مصطفیٰ کا جمال ہوں، میں مصطفیٰ کا آئینہ ہوں. میرے اندر باہر مصطفیٰ ہی مصطفیٰ ہے. مولا نے کہا جب مصطفیٰ اس میں یہ جاؤ اس کے ساتھ. حضرت عیسیٰ اس خبر سنانے والے اور میرے نبی بھی کچھ خبر سناتے. ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا. اے نبی، ہم نے تمہیں مبشر بنا کے بھیجا. عیسیٰ بھی کہتے ہیں یا بنی مبشرا برسول. عیسیٰ بھی مبشر، عیسیٰ کے آقا بھی مبشر. فرق کیا ہے؟ عیسیٰ بھی خوشخبری سنانے والے اور حضرت محمد رسول اللہ بھی
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مبشر ہیں. فرق کیا؟ عیسیٰ کہتے ہیں مبشرم برسول، میں رسول اللہ کی خوشخبری سناتا ہوں. مجھ میں رسول اللہ کو دیکھو، مجھ میں رسول اللہ کو پاؤ، میری باتوں میں مصطفیٰ کو پاؤ. مجھ میں رسول اللہ کو دیکھو. اور میرا رسول بھی مبشر بن کے آیا. وہ کسی رسول کی خوشخبری نہیں سنایا. میرے رسول کی خوشخبری کیا ہے؟ میرے رسول نے کہا کہ عیسیٰ مجھے دکھانے والے، میں کسی اور کو دکھانے والا نہیں. پر رانی فقد رہا. میری خوشخبری کیا ہے؟ میں کیسا مبشر؟ میں اللہ کو دکھانے والا مبشر. میری خوشخبری الگ، ان کی خوشخبری الگ. ان کی پہنچ جہاں تک وہاں تک کی بات، میری پہنچ جہاں تک وہاں تک کی بات. عیسیٰ کی پہنچ مصطفیٰ تک، مصطفیٰ کی پہنچ خدا تک. مصطفیٰ نے کہا میری خوشخبری سنو. مرانی، مجھے دیکھ لیا نا، خوش ہو جاؤ، خدا کو تم نے دیکھ لیا. مبشرم برسول یاتی، وہ آنے والا ہے، وہ آنے والا ہے. بعدی، کس کے بعد آئے گا؟ عیسیٰ کے بعد. میں نے پوچھا عیسیٰ کے بعد آنے والے آپ ہی بتائیے، آپ سب سے ہیں، آتے ہیں عیسیٰ کے بعد، تو کیا آپ عیسیٰ کے بعد ہیں حقیقت میں؟ میرے نبی نے کہا نہیں رے نہیں، میری شان الگ ہے. میں اول بھی ہوں، آخر بھی ہوں، ظاہر بھی ہوں، باطن بھی ہوں. میرا اللہ بھی اول، اللہ کے بنانے سے میں بھی اول. میرا اللہ آخر، اللہ کے بنانے سے میں بھی آخر. انا اول العابدین، انا خاتم النبیین. میں اول بھی ہوں، آخر بھی ہوں، ظاہر بھی ہوں، باطن بھی ہوں. عبداللہ کا بیٹا بن کے ظاہر ہوں، نور خدا بن کے باطن ہوں. تم سے میں ظاہر بھی ہوں، تم نے میں ہوں. میں اول بھی ہوں، آخر بھی ہوں، ظاہر بھی ہوں، باطن بھی ہوں. میرا بعد آنا الگ ہے. بعدی کا مطلب کیا ہے؟ یاتی من بعدی، وہ میرے بعد آئے گا. آئے گا بعد مگر وہ بنے گا پہلے. آنا آنے والا ہے بعد، میرے بعد نہیں کہا عیسیٰ نے، میرے بعد نبی نہیں، اس کا آنا میرے بعد ہے. یاتی من بعدی، وہ نبی میرے بعد والا نہیں، وہ اول والا نبی. کیا ہو گیا با؟ کیا ہو گیا؟ یاتی من بعد، اس کا آنا بعد ہے، اس کا ہونا بعد نہیں. اس کا آنا بعد سمجھ میں آتا ہے، اس کا ہونا بعد نہیں. اس کا ہونا کب سے؟ میرے نبی نے کہا کن تو نبی و آدم و بین الماء والطین. عیسیٰ تو عیسیٰ، آدم بھی بنا نہیں تھا، میں نبی بن گیا تھا. یاتی من بعدی، وہ آنے والا بعد آتا ہے. آنا بعد ہے، ہونا بعد نہیں. یہ کہ ہونا بعد، یہ کہ آنا بعد. ایک بچہ پہلے آ گیا، کریم اللہ کا بچہ پہلے آ گیا، اس کا آنا پہلے. کریم اللہ بعد آتا ہے مگر وہ باپ ہے، آتا بعد ہے. آنا جاتی من بعدی، اس کا آنا میرے پاس. سمجھ آتا جمل اللہ میں جانا، اس کا آنا وہ میرے بعد نہیں. احمد میرے بعد نہیں، احمد کا آنا میرے بعد ہے. احمد کا ہونا میرے سے پہلے، موسیٰ سے پہلے، ادریس سے پہلے، یعقوب سے پہلے، آدم سے پہلے، سب سے پہلے. جب سب بھی نہیں تھا تب سے پہلے، کب ہی نہیں تھا سب سے پہلے. زمین سے پہلے، آسمان سے پہلے، چاند سے پہلے، سورج سے پہلے، زمین آس پاس ملائکہ سے پہلے، سارے انبیاء سے پہلے، کائنات سے پہلے کوئی نہیں تھا. اللہ تھا، میں تھا. کان اللہ ولم یکن معہ شیء، اللہ تھا، کوئی شے نہیں تھی. سب سے پہلے مجھے پیدا کیا، میں تھا اور میرا مولا تھا. وہ مجھے دیکھتا تھا، میں اسے دیکھتا تھا. وہ مجھ سے پیار کرتا تھا، میں اس سے پیار کرتا تھا. وہ میری تعریف کرتا تھا، میں اس سے سجدے کرتا تھا. وہ میری حمد بیان کرتا تھا، میں اسے سبحان سبحان کہتا تھا.
یاتی من بعد کا آنا بعد ہے، اس کا ہونا پہلے ہے، اس کا آنا بعد ہونا پہلے۔ نے کہا کہ سرکار جب ہونا پہلے تھا آپ پہلے ہو گئے تو کیوں بعد میں آئے، کیوں بعد میں آئے؟ یہ افرون ڈانڈ۔ حضور نے کہا دل پر بھی ہے، عاجزوں کے دل پر بھی ہے، پوچھنا سیکھ، دل سے مل کر حضور سے بات کرنا سیکھ، حضور سے بھیک مانگنا سیکھ، حضور سے سوال کرنا سیکھ۔ کوئی اللہ والا مل گیا، میں تو گناہگار ہوں، کسی اللہ والے کے بتانے سے بتاتا ہوں کہ حضور نے کہا بات کیوں آیا سرکار، آپ بات کیوں آئے؟ سرکار نے کہا میں آ جاتا تو آدم کہاں آتے، میں آ جاتا تو نوح کہاں آتے، میں پہلے آ جاتا تو ابراہیم کا جلوہ کون دیکھتا، میں پہلے آ جاتا تو حسن یوسف کون دیکھتا، میں پہلے آ جاتا تو اسماعیل کا انسان کون دیکھتا، میں پہلے آتا تو حضرت ابراہیم کا امتحان کون دیکھتا، میں پہلے آتا تو زکریا کی شان کون دیکھتا، میں پہلے آتا تو 1,24,000 انبیاء کہاں آتے۔ ان کو دکھانے کے لیے میں پیچھے ہو کے دکھاتا گیا، میں پیچھے ہوا آدم کو سامنے کیا، میں پیچھے ہوا شیخ کو سامنے کیا، میں پیچھے ہوا ابراہیم کو سامنے کیا، میں پیچھے ہوا اسماعیل کو سامنے کیا، میں پیچھے ہوا 1,24,000 انبیاء کو سامنے کیا، میں پیچھے ہوا عیسیٰ کو سامنے کیا۔ سب کے جلوے سے بندوں کی آنکھیں پر ہو گئی۔ تو اب میں نے کہا کہ نہیں، اب نہیں، اب انتظار نہیں ہوگا، اب صدیق آ گیا، اب مجھے آنا پڑے گا، اب عمر آ گیا، اب مجھے آنا پڑے گا، اب میرا لاڈلا علی آ گیا، اب مجھے ظاہر ہونا پڑے گا، اب عثمان تڑپ رہا ہے، مولا مجھے اب ظاہر ہونا پڑے گا، مولا میرے صحابہ کی پیاس سے بجھانا ہے۔ مولا نے کہا اب عیسیٰ کو بھی ہٹا دیتا ہوں، تم ظاہر ہو جاؤ۔ اللہم صلی علی سیدنا یاتی من بعد، وہ میرے بعد آئے گا۔ اس بعد کیوں آیا؟ میرا نبی بعد کیوں آیا؟ بعد کیوں آئے؟ ایک اعتبار سے سب کو دکھانا تھا، ایک دوسرے اعتبار سے سارے کمالات کو لے کے آنا تھا۔ عیسیٰ کو اندر لینا، موسیٰ کو اندر لینا، 1,24,000 کو اپنے اندر لینا، حسن یوسف کو اپنے اندر لینا، حسن یوسف جب عیسیٰ ید بیدا جاری آنچ خوبہ حمدارند تو تنہا دست، تمام پیغمبروں کے کمالات کو اپنے اندر لینا تھا، دینا بھی تھا، لینا بھی تھا۔ سارے پیغمبروں کے کمالات کے جامع کو کہتے محمد رسول اللہ، سب کو لے کے ظاہر ہونا تھا، اس لیے بعد میں آنا پڑا، بعد میں آنا پڑا۔ آدم کا کمال بھی میرے اندر، نوح کا کمال بھی میرے اندر، ابراہیم علیہ السلام کا کمال بھی میرے اندر، اور ان سب کو بتانا بھی میرا کام تھا، ان سب کے کمالات کو لے کے ظاہر ہونا تھا۔ وہاں تک میرا نبی ہر کمال رکھنے، حضرت یوسف حکم رکھنے والے، حضرت موسیٰ کلام والے، حضرت عیسیٰ مجھے دلانے والے، ہر ایک پیغمبر کے ساتھ ایک شان ہے۔ مصطفیٰ کسے کہتے ہیں؟ جو 1,24,000 انبیاء کی شانوں کو رکھنے والے کو مصطفیٰ کہتے ہیں۔ اب تمام شان ختم کرنے کا ایک مثال حساب معلوم، حساب 15 14 کتنا ہوا؟ 29 14 سے جمع 5 جمع دے جاؤ، 15 14 5 13 16۔ اب ٹوٹل کہاں آئے گا؟ ٹوٹل کہاں آئے گا؟ ٹوٹل 50 کہاں لکھتے؟ وہ اوپر بیچ میں نیچے، سب کے آخر میں ٹوٹل لکھتے ہیں۔ یہ جامع ہے تمام کمالات انبیاء کا میرا نبی، اور 1,24,000 انبیاء جمتے گئے، جماتے گئے، محمد بن کے ظاہر ہونا تھا۔ محمد بننے کے لیے، محمد
یہ ظہور کے لیے، محمد بننے کے لیے، ظہور محمدی کے لیے بعد میں آنا پڑا۔ عیسیٰ کو بھی اندر لینا، عیسیٰ کو بھی لینا، سب کو جمع کر کے نیچے مصطفیٰ تھا، ٹوٹل نمبر نیچے مصطفیٰ سب سے آخر میں آ کے بتاتے ہیں کہ سب میرے اندر ہے۔ 15 بھی 50 کے اندر، 14 بھی 50 کے اندر، 13 بھی 50 کے اندر، ابراہیم بھی مصطفیٰ کے اندر، موسیٰ بھی مصطفیٰ کے اندر، نوح بھی مصطفیٰ کے اندر، 1,24,000 مصطفیٰ کے اندر، غوث العظم مصطفیٰ کے اندر، خواجہ مصطفیٰ کے اندر، ارے پیر تیرا بیدی شاہ مصطفیٰ کے اندر، کلیمی شاہ مصطفیٰ کے اندر، ہر چیز مصطفیٰ میں، ہر چیز میں مصطفیٰ۔ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ تمہیں کمالات کو لینے والا کون؟ رکھنے والا وہ احمد ہے، سب نام تک احمد۔ سنت کو بولوں محمد کو احمد محمد احمد ایک نمبر پر نو نام بھی نہیں، ہزاروں نام ہے میرے مصطفیٰ، ہر ایمان کی اندر ہے۔ احمد ہی نے احمد ہی کا مسمہ مصطفیٰ نہیں، ارے ہر نام جو بھی نام لائیں گے اس کا مسمہ مصطفیٰ ہے۔ زمین میں کون ہے جلوہ اسی کا جلوہ، آسمان اس کا نام، زمین اس کا نام، چاند اس کا نام، ستارہ اس کا نام، ایک احمد ہی نہیں، احمد کا ہر نام احمد کا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد سیدنا النبی کا سچا بندہ نے خدا اس رات تک پہنچنے کا نام ان تک پہنچنے کا نام رام ہے، مصطفیٰ تک پہنچنے کا نام ہے، مصطفیٰ تک پہنچنے کا نام احسان ہے، مصطفیٰ تک پہنچنے کا نام تقویٰ ہے، مصطفیٰ تک پہنچنے کا نام دین ہے۔ اگر نہیں پہنچا تو کچھ بھی نہیں رہا، تجھے مصطفیٰ تک پہنچ گیا سب کچھ سب گیا، وہاں نہیں پہنچا کچھ وہ مل گئے سب کچھ مل گیا۔ اللہ مسلمان مصطفیٰ میرا کے بھی اے بندے مومن مصطفیٰ تک کو پہنچتا، مصطفیٰ میرا ساتھی خود کو مصطفیٰ کے دربار تک پہنچا دے، مصطفیٰ کے نالین تک پہنچا دے، مصطفیٰ کا ہو جا، مصطفیٰ میرا ساتھی خود کو مصطفیٰ تک پہنچانے کا نام اسلام کیا ہے؟ مصطفیٰ تک پہنچنے کا نام۔ ایمان کیا ہے؟ مصطفیٰ تک پہنچنے کا نام۔ متقی کسے کہتے ہیں؟ جو مصطفیٰ سے مل گیا۔ موحد کسے کہتے ہیں؟ جو مصطفیٰ سے مل گیا۔ مسلم کسے کہتے ہیں؟ جو مصطفیٰ سے مل گیا۔ مومن کسے کہتے ہیں؟ جو مصطفیٰ کا ہو گیا۔ مصطفیٰ کے ہونے ہی کو سین کہتے ہیں۔ تو مصطفیٰ تک پہنچنے ہی کا نام دین ہے۔ اب کہاں ہے مصطفیٰ؟ پہنچ جائیں گے ہم۔ میں نے کہا دین تو مصطفیٰ تک پہنچ، اب مصطفیٰ کہاں ہے؟ ہم پہنچنے کے لیے اللہ نے کہا اے بندو میں ارحم الراحمین، میں تمہارا چاہنے والا ہوں، میں تمہارا خالق ہوں، میں تم سے پیار کرنے والا ہوں، میں 70 ماہوں سے زیادہ تم سے محبت کرنے والا ہوں۔ مصطفیٰ تک پہنچنے کا نام دین ہے۔ پہنچنے کے لیے کہیں جانے کی ضرورت نہیں، دین کو تمہارے اندر رکھ دیتا ہوں۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، وہ مصطفیٰ چنی میں ہے، وہ مصطفیٰ مدینے میں مصطفیٰ ہے، ہر مومن میں نور مصطفیٰ ہے۔ مصطفیٰ تک پہنچا، وہ نور تک پہنچ گیا تو تو نور بن گیا، تو نوری بن گیا۔ ان سے دور ہونے کا نام ناری ہے، ان سے قریب ہونے کا نام نوری ہے۔ نوری کسے بولتے؟ جو مصطفیٰ سے قریب ہو گیا۔ اللہم صلی علی سیدنا محمد مبارک۔ مصطفیٰ سے قریب ہونے کا نام تو مصطفیٰ کہاں ہے؟ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ، جو تمہارے ہی اندر ہیں۔ اندر والے سے پانا بہت آسان ہے، اندر والے کو ختم کر لیتا پانا بہت آسان ہے، بس سانسنا
بس تتولنا ہے خدا کو مسیح کو تبھی ان کو کرنے تبھی ان کو کرنے تتولا کرو زندگی ان کو تبھی ان کو اندر دیکھو تتولو انفس سے دیکھو تمہارے اندر دیکھو اندر مل گئے تو باہر بھی ملیں گے اندر بھی ملیں گے کبھی ان کو خود میں تتولا کرو یہ تتولنا یہ دیکھنے کو جانے والا ہے یہی آنکھ والوں کے وہ تتولنے کا طریقہ کیا ہے دیکھنے کا طریقہ کیا ہے مصطفیٰ ہی مصطفیٰ نظر آئیں گے کب نظر آئیں گے پردے کو ہٹا آنا کو ختم کر مصطفیٰ نظر آئیں گے کبر کو ختم کر مصطفیٰ نظر آئیں گے حجب کو ختم کر مصطفیٰ سے نظر آئیں گے حسد کو ختم کر مصطفیٰ نظر آئیں گے انانیت کو فنا کر مصطفیٰ ظاہر ہو جائیں گے من عرف نفسہ فقد عرف ربہ جس نے اپنے نفس کو جان میں کون ہوں میں میت میں جاہل میں مستق میں عاجز میں اندھا میں بہرا میں گونگا تو خود کو جان اور تو میں جو سمجھتا اسے ہٹا تو میں ہٹی تو وہ نظر آئے گے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ وہ ان کا ملنا دین کا ملنا ان کا ملنا ہی صحت کا ملنا ان کا ملنا ہی عزت کا ملنا ان کا ملنا ہی دولت کا ملنا ان کا ملنا ہی خوشی کا ملنا ہے ان کا ملنا ہی ملائکہ کا ملنا ہے ان کا ملنا جنت کا ملنا وہ مل گئے تو آدم مل گئے وہ مل گئے تو 1,24,000 انبیاء مل گئے وہ مل گئے تو سب کچھ مل گیا وہ نہیں ملے تو کچھ بھی نہیں ملا بمصطفیٰ برساں سید راک سی ہم اگر بہو نہ رکھیں تمام பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்கின்ற பாக்கியம் இது சாதாரண பாக்கியம் அல்ல இது சாதாரண பாக்கியம் அல்ல அன்பர்களே இது மிகப்பெரிய பாக்கியம் ஏனென்று சொன்னால் எல்லா நபிமார்களும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கடைசியாக வந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரை அத்துணை நபிமார்களும் யார் மீது தன்னை அர்ப்பணம் என்று சொன்னார்களோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹை அல்லாஹ் தம்மிலே ஆக்கி வைத்தான் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹை அல்லாஹ் தம்மிலே ஆக்கி வைத்தான் அன்பர்களே இது சாதாரண பாக்கியம் அல்ல அல்லாஹ் எங்கே ஆக்கி வைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நம்மிலே எப்படி ஆக்கினான் என்று சொன்னார் பெருமானாருடைய புனிதமிக்க உடலை மதீனா முனவ்வராவிலே இருப்பதாக சாட்சி சொல்லக்கூடிய நாம் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹை நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஆக்கி வைத்ததை குர்ஆன் சொல்கிறது அன்பர்களே பெருமானார் எங்கே இருக்கின்றார்கள் அதை யாரால் காண்பிக்க முடியும் என்று சொன்னால் அஹ்லுல்லாஹ்களால் மட்டும்தான் அதை காண்பிப்பது இவர்களே பெருமானார் எங்கே இருக்கின்றார்கள் சொன்னார்கள் பெருமானார் இந்த மஜ்லிஸிலே இருக்கின்றார்கள் பெருமானார் இல்லை என்று சொன்னால் அவர்கள் பேசக்கூடிய மஜ்லிஸ் நிச்சயமாக இருக்காது என்பார்கள் பெருமானார் எங்கே இருக்கின்றார்கள் பெருமானாருடைய புகழ் எங்கெல்லாம் பாடப்படுகின்றனோ அங்கெல்லாம் பெருமானார் இருக்கின்றார்கள் பெருமானார் எங்கே இருக்கின்றார்கள் சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் அல்லாஹ் சொல்லுகின்றான் பெருமானார் எங்கே இருக்கின்றார்கள் தெரியுமா அல்லாஹ் சொல்லுகின்றான் வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ் பெருமானாரை பார்க்கணும்னு பூமியிலே நீ விரும்புதன்னு சொன்னா அவங்களை எங்க பாரு நெஞ்சத்தை கிழிச்சு பாரு அங்க உள்ளே பெருமானார் இருப்பாருங்க இல்லாத பெருமானாரை பார்க்கும்படியாக சொன்னது சொன்னாங்க தெரிஞ்சாரு சொல்லணும்னு அல்லாஹ் சொல்லல நபியை நீ பாரு என்று சொல்லல நபி உன்னால பார்க்க முடியாது எந்த கண்ணால பார்க்க முடியாது அகக்கண்களால் பார்க்க முடியாது தரையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே அந்த கண்களால் பெருமானாரை பார்க்க முடியாது அதனால்தான் அல்லாஹ் வந்தனூண்டு அல்லாஹ் சொல்லல அல்லாஹ் என்ன சொன்னா வாழமூண்டு அல்லாஹ் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் உங்களால உங்களுடைய அறிவை கொண்டு உங்களுடைய ஞானத்தை கொண்டு உங்களுடைய இயல்பை கொண்டு பெருமானாரை அறிய முடியும் ஆனால் பெருமானாரை இந்த உங்களுடைய புறக்கண்களால் காண முடியாது நாம தான் பார்க்க முடியாது சொல்றீங்க பெருமானாரை பார்க்க முடியாது இந்த கண்களால் என்று சொன்னாங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இந்த சந்தேகம் இந்த கண்களால நாம பார்க்க முடியாது சரிதான்
1400 வருஷத்துக்கு பின்னாடி வந்திருக்கிறோம். பெருமானார இந்த கண்களால நம்மளால பார்க்க முடியல சொன்னாங்க. சர்க்காரு இதே கண்களால் 1400 வருடங்களுக்கு முன்பதாக வாழ்ந்த சஹாபாக்களும் கூட பெருமானாரை ரசூலுல்லாஹை இந்த கண்களால் பார்க்கவில்லை. சஹாபாக்களும் கூட தங்களுடைய ஞான கண் கொண்டுதான் அந்த பெருமானாரை பார்த்தார்கள். இந்த நூறாக இருந்தார்களோ அல்லாஹ்வுடைய நூறாக இருந்த அந்த பெருமானாரை, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹை எந்த சஹாபியும் புறக்கண்களால் பார்க்கவில்லை. அவர்களும் அந்த ஞான கண்களால் தான் பார்த்தார்கள். பிறகு அதனால் தான் சொன்னார்கள், மகான்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், நீ பாவம் செய்யாமல் இருக்க வேண்டுமா, முஹம்மது ரசூலுல்லாஹை முன்னில் வைத்துவார். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹை கூட வச்சுட்டாரு. என்ன ஆகும்? என்னால நன்மை செய்யாம இருக்கவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுதும் நம்முடன் வைத்து நாம் வாழ்வோமே. ஆனால் அன்பர்களே, அல்லாஹ்வுடன் இல்லாமல் நம்மால் இருக்கவே முடியாது. அழகான ஒரு சம்பவத்தை நண்பர்களே, சேகுமார்கள் யார்? சேகுமார்கள் யார்? அஹலுல்லாஹ்கள் யார்? நண்பர்களே, யாருடைய கையை நாம் பிடிக்கின்றோமோ அந்த காமில் சேகுமார்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்மிலே கொண்டு வந்து நம்மிலேயே திறந்து காண்பிப்பவர்கள். சரிதான் சொன்ன அந்த காம படுத்தி காமிச்சா முஜீமே புதாகு முஜீமே நபீகு. என்னுடைய திருநாயகமே நாயகத்தை பார்த்து நம்ம சர்க்கார் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? முஜீமே புதாகு முஜீமே நபீகு. என்னையதான் காமிச்சிங்கய்யா அல்லாஹ்வே. ஏன் ரப்ப போய் நான் எங்கேயும் தேட வேண்டியதில்லை, ஏன் உள்ள இருக்கிறான்னு காமிச்சிங்க. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹை தேடி மதீனா முனவராத்தினை போக வேண்டியதில்லை, உன் நெஞ்ச திறந்து பாரு, உன் உள்ள இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி காண்பிச்சீங்களே என்னுடைய தேசநாயகமே, நான் உங்களுக்கு அர்ப்பணம் சொன்னாங்க. இந்த வரியை பற்றி காண்பிச்சிருந்தார். மகான்கள் அஹலுல்லாஹ்கள் சேகுமார்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் ரசூலையும் உன்னத்து உள்ளே வைத்து நீ பார்க்கும்படியாக அகசன் கொண்டு பார்ப்பவர்களாக, அவர்கள் உடன் வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வையும் ரசூலையும் உடன் வைத்து வாழக்கூடியவர்களாக காண்பிப்பவர்கள் தான், அப்படி ஆக்குபவர்கள் தான் சேகுமார்கள் என்பது அழகான ஒரு சம்பவம் இருக்கு. இவர்களே ஒரு பேசுகிறார், எந்த ஆகத்துக்கு தான் வர்றாரு. இவர் வந்து சொல்றாரு, நான் உங்ககிட்ட முடிவு வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறேன். அவர்களே, நான் முடிவு வாங்குறதுக்கு தயாரா இருப்பேன். ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு கண்டிஷன். என்ன? ஏன்னா எல்லா பாவத்தையும் வந்து தவிர்த்து என்னால எல்லா நன்மைகளும், ஆனால் நாளை மது அருந்தாமல் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு அடுத்த அதனால அது ஒண்ணு மட்டும் புரியாது. அந்த ஒரு நிபந்தனைக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நான் இப்பவே உங்ககிட்ட நெருங்கி வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன் சொல்றாங்க. சொன்னாங்க எப்படிப்பட்டவர்கள்? நீங்கள் நினைப்பது போல் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் நினைப்பது போல் அல்லது வஹாபிகள் சொல்வது போல் அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஏனென்று சொன்னால் அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் வழிமார்கள், செய்துமார்களாக இருப்பவர்கள் வழிமார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் ரசூலையும் தன்னகத்தே கொண்டு வாழ்பவர்கள். பெருமானாரை மதீனாவிலே வைத்து வாழ்பவர்கள் அல்ல அந்த பேசுமார்கள். பெருமானாரை தன்னுடைய உள்ளத்திலே வைத்திருப்பவர்கள். தான் எங்கே சென்றாலும் பெருமானார் உடன் செல்பவர்கள், எங்கே நின்றாலும் பெருமானார் உடன் நிற்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் செய்துமார்கள். பெருமானாரை கொண்டு வாழ்பவர்கள், அல்லாஹ் ரசூலை கொண்டு வாழ்பவர்கள். பேசுறாங்க அவங்க சொன்னாங்க, அப்படியாப்பா பரவாயில்ல, நான் விட்டுக்கிறேன், நாளை பிடிக்காம சென்று பரவாயில்ல குடிச்சுக்கோ. ஆனா ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை போடுற முடிஞ்சு வாங்குறதுக்கு நானும் உனக்கு முன்பு கொடுக்கறதுக்கு ஒரு நிபந்தனையை போறேன். என்ன நிபந்தனை சொல்லுங்க? எதிர்ப்பான சார் சொல்லுவாங்க, ஒண்ணும் இல்லை, இது முன்னாடி மட்டும் குடிக்காத. இப்ப முன்னாடி நான் குடிப்பேனா ஜமானே, உங்க முன்னாடி நான் குடிப்பேன், பின்னாடி அவரு அந்த ஊர்ல இருந்து வேறொரு ஊருக்கு போகிறார். வேறொரு ஊர்ல போய் அங்க ஒரு யாரும் இல்லாத இடத்துல சாராயத்தை குடிக்கலான்னு சாராயத்தை பாட்டில வாங்கிட்டு வந்து கிடக்கும் போது தன் முன்னால் வந்து நிற்கிறார்கள். அந்த முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன் குடிக்கிறே முன்னாடி கேட்கிறான். பயந்து போய் பதறி வச்சிடறான். திறமையா கீழே வச்சாரு காணா பேசுறேன்.
முன்னாடி இல்லை பிரம்மதான் பார்த்து மீண்டும் இருக்கிறார், மீண்டும் குடிக்க முனைகிறார், மீண்டும் முன்னால் வருகிறார்கள். 3 முறை ஆச்சு. பாட்டில கீழே போட்டு உடம்பு நேரா வர்றாரு, நேரா வர்றாரு. பேசிட்டு வந்து சொல்றாரு, நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க? நான் உங்கள்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னேன்? நான் தூரமா போய் குடிச்சுக்கிறேன், நீங்க இல்லாத இடத்துல குடிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். நான் எங்க போனாலும் ஏன் பின்னாடியே துரத்துறீங்கன்னு கேட்கிறாரு. சொல்றாங்க சேகு, மறையனே முச்சாலே சேகு யார் தெரியுமா? அவன் உன்னை விட்டுட்டு உட்கார்றது இல்ல சேகு, நீ எங்க போனாலும் உன்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறவரை சேகு பின்னாடி, எங்க போனாலும் பின்னாடி வர்றவன் சேகு விட்டுட்டு இருக்கிறார் நினைக்கிறியா? சொன்னாங்க, லால்பேட்டையில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது இல்லை. இங்க உள்ள முடியுது, ஒரு பைசை முடியுது. இங்கிருந்து 300 சில்லற கிலோமீட்டர், 200 சில்லற கிலோமீட்டருக்கு அப்பால என் செய்தி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது இல்லை. எங்கே இருந்தாலும் என் செய்தி என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைப்போம் தான் உண்மையான முடியுதுன்னு. பாக்குறாங்க, உங்களும் மனிதன் தானே, 200 அப்பால பார்ப்பாங்க. முட்டால என்ன விளங்குற நீ சொன்னாங்க. முட்டால என்ன விளங்குற? அவரு பாக்குறாரு, நாங்க எங்க சொல்றோம்? அல்லாஹ் அவருக்கு காமிக்கிறாயா? அல்லாஹ் காமிக்கிறான். அல்லாஹ் காமிக்காதவருக்கு சரியா? குமார்கள் அல்லாஹ்விலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆற்றலை இருக்கின்றார் என்று சொன்னார். அன்பர்களே, سبحان اللہ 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 سبحان اللہ. ஆதாரி வலிகள் நமது ஆதம் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் பிரகடனம் செய்கிறான், அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான். என்ன அறிவிப்பு செய்கிறான்? ஆதாரி வலியன், என்னுடைய நேசரை யாரேனும் எதிர்த்தீர்களேயானால், யாரேனும் அவர்களை பகைத்தீர்களேயானால், நான் அவர்களுடன் போர் பிரகடனம் செய்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அப்படின்னு என்ன தெரியுது? இதமா சொன்னாங்க. இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரியுது? வலியை நீ எதிர்த்தால் அல்லாஹ் உன்னுடன் போர் பிரகடனம் செய்கிறான், அல்லாஹ் உன்னை எதிர்த்து போர் செய்யறான், அல்லாஹ் உன் கூட சண்டைக்கு வர்றான். நீ வலியை எதிர்ப்பாயானால் அல்லாஹ் உன்னுடன் போர் செய்வதை போல நீ வலியை சந்தோஷப்படுத்துவாயானால், வலியை நீ ஏசிப்பாயானால் அல்லாஹ் உன் மீது நேசம் கொள்கின்றான். அல்லாஹ் நேசம் கொள்கின்றார். இதனால் இவர்களே அல்லாஹ் ஜல்லஷான வ தஆலா நம்மை செய்திமார்களின் தொடர்பிலே அல்லாஹ் ஆகியிருக்கின்றார். இந்த வகையிலே மீலாதை பற்றி பொன்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் ரபீஉல் அவ்வலுடைய மாதம், அடுத்து வருகின்ற மாதம் பெருமானாருடைய மாதம், அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இஸ்லாமிய 2வது மாதம் சஃபருடைய மாதம். சஃபருக்கு சேர்ந்து காரணத்தை சொன்னார்கள். இவர்களே சஃபர் அல்ல, அது சிஃபர். அதான் அர்த்தம். இதனால அப்படி பேர் வந்து இந்த காலத்துல முஹர்ரம் மாதத்துக்கு அரபுக்கு மிகவும் கொண்டாடுவார், அதை புனிதமான மாதமாக கருதுவார்கள். அதனால பொதுவாக அரபுகளுக்கு போர் செய்வது பழக்கம். ஆனா அந்த முஹர்ரமுடைய மாதத்துல யாருமே போர் செய்யல. முஹர்ரம் மாசத்துல எல்லா வீடுகளிலும் எல்லா ஆண்களும் வீட்டுக்குள்ளேதான் இருப்பார்கள். அவங்க வேலையை பார்த்துட்டு மனைவினத்தோட சந்தோஷப்பாரு. ஆனா சஃபர திறந்திருந்தையானால் எல்லோரும் தங்களுடைய வாழ்ந்தனை எடுத்துக்கொண்டு மனைவிக்கு புறப்பட்டு விடுவார்கள். தெரிய போயிடுவோம். அப்ப எல்லாரும் அரபுகள் ஆண்கள் மொத்தமாக போய்விடுவார்கள். ஏன்னா வீட்டுல என்ன இருக்கும்? வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா வீட்டுல யாரும் இல்லை, ஹீரோ அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சிஃபர் என்ற பேரை வைத்தார் என்ற மாதத்திற்கு. அது சஃபர் என்பதாக மாறியது. எப்படிதானே எல்லோரும் நினைக்கிறோம் சஃபருடைய மாதம் அது ஏழை மாதம், இந்த மாசத்துல நெருங்காதீங்களை செய்யக்கூடாது, அதுக்கு சுத்தத்தை மாற்றி சொன்னா ஒரு ஆஹா விளம்பரம்
ஏப்பா அப்படின்னு சொல்ற, சஃபருடைய மாதம் இருக்குது, அது என்ன மாதிரி மாதம் சொன்னா ரபியுல் அவ்வளுடன் சேர்ந்த மாதம், ரபியுல் அவ்வளுக்கு முந்தைய மாதம். இந்த மாதத்தை தொடர்ந்துதான் ரபியுல் அவ்வல் வருகின்றது என்று சொன்னால், ரபியுல் அவ்வளோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாசத்தை பீட மாசம் எப்படி சொல்ல முடியும்? யார் அந்தர்களே அதுவா அந்த ஹஸ்பை சொன்னாங்க. அதாவது நீங்கள் எதிர்த சகுனம் பார்க்க வேண்டாம், அப்படி இது அப்படி இந்த கடமை அப்படி இந்த மாதம் சகுனம் பார்க்காதீர்கள், சஃபர் பீடை மாதம் என்று சொல்லாதீர்கள். இப்படியெல்லாம் அந்த ஹதீஸிலே வருகின்ற கருத்து. இந்த மாதம் புனிதமான மாதம் தான், மிகவும் சஃபருல் முகப்பர் என்று சொல்லக்கூடிய புனிதமான மாதம் என்று நண்பர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து எல்லா நபிமார்களும் சொன்னார், எல்லா நபிமார்களும் சொன்னார். பெருமானாருக்கு முந்தி வந்த எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். நண்பர்களே, சில நபிமார்கள் அவர்கள் சொன்னதை குர்ஆனும் சொல்கின்றது. கடைசியாக வந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பெருமானாருடைய வருகை குறித்து சொன்னார்கள் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. மரியம் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த நேரத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் என்ன சொன்னாலாம், காலன்னு சொல்லும்போது சொன்னாங்க, நாயகமே அந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் போது நீங்களும் இருந்தீங்க, அதனாலதான் உங்களை அந்த நேரத்தை நினைத்து பாருங்க என்று நான் சொன்னேன். அப்பொழுது பெருமானார் இருந்தார்கள். என்ன சொன்னாங்க அவங்க? ஜபனி இஸ்ராயீல் சொன்னாங்க. ஜபனி இஸ்ராயீல் அவங்க ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் கௌமின்னு கூப்பிடல, என்ன சொல்லல, என்னுடைய கூட்டத்தார்களையும் சொல்லல. எத்தனையோ இடங்கள்ல ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் மற்ற நபிமார்கள் இவர்களும் யா கௌமி என்று எத்தனையோ இடங்கள்ல வசனங்கள்ல வருது. ஆனா இந்த இடத்துல பெருமானாருடைய பசாரத்தை குறித்து சொல்லக்கூடிய இந்த வசனத்திலே யா கௌமின்னு சொல்லல, சொல்றாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொல்றாங்க? நான் ஒரு சந்தோஷமான செய்தியை ரசூலுல்லாஹ்வை பத்தி நான் சொல்ல போறேன். நான் யாருக்கு சொல்றேன்னு சொன்னா யாக்கூப் நபியுடைய பிள்ளைகளுக்கு சொல்றேன். ஒரு நபியுடைய தொடர்பு இருப்பவர்களுக்கு தான் இந்த மீலாவை பற்றிய செய்திகள் நான் செய்கின்றேன் என்று ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். என்ன சொல்றாங்க? யபனி இஸ்ராயீல், நான் சாதாரணமானவன் நினைக்கிறேன், நான் சொல்ல போற செய்தி அடுத்து வரக்கூடிய செய்தி. ஆனா நான் யாரு சொல்றேன்னு சொன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க, நான் ஒரு நபி, நான் இந்த நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். அடுத்து சொல்றாங்க இல்லப்பா, உங்களுக்கு சொல்றேன், இதை நான் மட்டும் சொல்லல, எனக்கு முன்னால் வந்த வேதங்கள் எல்லாம் நான் எதை செல்கின்றேனோ அந்த பெருமானாரை குறித்து பேசியது தௌராத்திலும் இருக்கின்றது, எல்லா வேதத்திலும் பெருமானார் குறித்து இருக்கின்றது என்கின்ற தகவலை சொல்லிவிட்டு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய ஒரு ரசூல் வருகை தருகின்றார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு சில செய்தியாக நான் சொல்லுகின்றேன். எனக்கு பின்னால் அவர்கள் வருவார்கள். 600 வருஷத்துக்கு சுமார் 600 வருடங்களுக்கு பிறகு பெருமானார் வருகை தருகின்றார்கள். 600 வருடங்களுக்கு முன்பதாக ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு பிறகு வருவார்கள். இவர்களே ஏன் சொன்னாங்க? என்ன அர்த்தம் சொன்னாங்க? இதமா நான் என்னுடைய வீட்டிலிருந்து வந்து நான் அங்கிருந்து வந்தாங்க, வந்தேன்னு சொன்னா இந்த இடத்துல பெருமானார் பிறப்பார்கள்னு சொன்னாங்க. பெருமானார் அவர்கள் பிறப்பார்கள் என்று சொல்லல, ஈசா நபி சொல்றாங்க வருவார்கள். அப்படின்னா என்ன இருக்கும்? ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு வருகின்றார்கள். அப்போ ஏற்கனவே இருக்கின்றார்கள். பெருமானார் அவர்கள் 600 வருடங்களுக்கு முன்பும் இருந்தார்கள் என்பதை ஈசா நபி பதிவு செய்கிறார்கள். பெயர்தான் இந்த வசனத்தில் நிறைய விஷயங்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்க பெருமானாரை பேசிட்டார்கள் என்று சொன்னார். ஒரு நபி பேசி இருக்கின்ற போது யார் சொன்னால் நாம் பேசாமல் இருக்க முடியும்? அதனால ஒரு செய்தியை புரிஞ்சுக்கங்க, ரபியுல் அவ்வல்ல அந்த 12 நாள்ல மட்டும் புகழ்றதுதான்
ஏன் அந்த 12 நாட்களில் மட்டும் புகழ்வதுதான் என்று நீ நினைத்துக் கொள்வாயே, ஆனால் அது திடால் பெருமானாரை புகழாமல் இருக்கவே முடியாது. ஏன் நாம் வாழ்வது பெருமானாரை கொண்டு, நாம் மூச்சு விடுவது பெருமானாரை கொண்டு. பெருமானார் இல்லாமல் நாம் ஒரு கணப்பொழுது இருக்க முடியாது. சொன்னாங்க, பார்க்க முடியலைங்க பெருமானார, பெருமானார கண்களால பார்க்க முடியலையே. சொன்னாங்க, உதாரணம், உன் உயிரை நீ பார்க்கிறீங்கன்னு கேட்டான். உயிரை பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. அப்ப உயிரை பார்க்க முடியாததால இங்க இருக்கிறவங்க எல்லாம் உயிர் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்? உத்தான்னு சொல்லுவாங்க, பைத்தியத்தை சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? உயிர் இருக்கின்றது. அது எப்படி விளங்கிக்கிறீங்க அன்பர்களே? ஒரு வகையில உயிரை பார்க்கவே முடியாது, ஆனால் இன்னொரு வகையிலே உயிரை கட்டாயம் பார்க்கிறோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரிலும் நாம் உயிரை பார்க்கின்றோம். எப்படி பார்க்கிறோம்? இவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறதுனாலதான் உட்கார முடியுது, இவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறதுனாலதான் கேட்க முடியுது. அதனால் அன்பர்களே, இப்படியேதான் நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால், நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால், நாம் உயிர் வாழ்கின்றோம் என்று சொன்னால், இந்த உயிருக்கும் உயிரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதால் தான் நாம் உயிர் வாழவே முடிகின்றது. அதனால் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு சிரமமும் சிறப்பத்திலே இருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடன் வைத்து வாழக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கு பெற்றோர்களாக வாக்கும் நண்பர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மூன்றிடத்திலும் யார் யாரெல்லாம் இன்றும் பெருமானாருடன் பேச முடியுமோ அவர்களுடன் இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அஹ்லுல்லாஹ்களுடன் பெருமானார் பேசுகின்றார். கற்று சொன்னாங்க, நீ முடியாதுன்னு சொல்லாத, பெருமானோரோட எப்படி பேசுறதுன்றத நீ கத்துக்கிட்டேன்னு சொன்னா உன்னால ஒவ்வொரு நாளும் பேச முடியும். பெருமானார் பதில் சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், நான் ஏன் கடைசியிலே வந்தேன் தெரியுமா? நான் வந்து விட்டிருந்தால் ஆதமை யார் ரசித்திருப்பார்கள்? நான் வந்து விட்டிருந்தால் நூஹை யார் பார்த்திருப்பார்கள்? நான் வந்து விட்டிருந்தால் யூசுஃபுடைய அழகை யார் ரசித்திருப்பார்கள்? நான் வந்து விட்டிருந்தால் என்னுடைய பாட்டனார் இப்ராஹிமை யார் கொண்டாடி இருப்பார்கள்? நான் வந்து விட்டிருந்தால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஸபீஹுல்லா என்று எப்படி சொல்லி இருக்க முடியும்? யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். இதனால் அவர்கள் அனைவரும் பார்க்கப்பட வேண்டும், அவர்கள் அனைவரும் கொண்டாடப்பட வேண்டும். ஆதம் நபியிலிருந்து ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை அத்துணை நபிமார்களும் கொண்டாடப்பட்டார்கள். எல்லோரும் கொண்டாடப்பட்டு நின்றார்கள். கடைசியாக நான் வந்தேன். நான் எப்படி வந்தேன் என்று சொன்னால் அதைத்தான் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. எப்படிப்பட்ட தன்மை இருந்தது என்று சொன்னால், ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கடைசியாக வந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த நபி வரை எல்லா நபிமார்களுடைய ஒட்டுமொத்த ஆற்றலும், லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களுடைய ஆற்றலை ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்டார்கள் நன்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூசுப் நபியை பார்த்து அழகிலே மயங்கியவர்கள் எல்லாம் அன்பர்களே, அதுவெல்லாம் சிறிது. ஆனால் பெருமானாருடைய அழகை பார்த்து அரபுகள் தங்களுடைய தலையை வெட்ட கொடுத்தார்கள். அன்பர்களே, ஒட்டுமொத்த நபிமார்களுடைய ஒட்டுமொத்த சுபத்தையும் தன்னகத்தை தாங்கியவர்களாக வந்தார்கள் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அன்பர்களே, அவர்களை அடைவதுதான் ஈமான், அவர்களை அடைவதுதான் தீன், அவர்களை அடைவதுதான் இஸ்லாம், அவர்களை அடைவதுதான் அன்பர்களே ஒட்டுமொத்த மார்க்கம். பெருமானார் இல்லை என்று சொன்னால், பெருமானாருடைய நேசம் இல்லை என்று சொன்னால் அன்பர்களே அது அபூ லஹபுடைய தன்மைதான் என்று சொன்னார்கள். பெருமானாரை எப்படி அடைந்து கொள்வது? நாம் பெருமானாரை எப்படி அடைந்து கொள்வது? அதைத்தான் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நான் அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கின்றேன், நான் கருணையாளர்களில் எல்லாம் மிகவும் கருணை புரிவனாக இருக்கின்றேன். என் போன்று யாரும் உங்களுக்கு இரக்கம் காட்டவே முடியாது. அதனால்தான் நீங்கள் பெருமானாரை தேடி எங்கும் ஓட வேண்டியதில்லை, பெருமானாரை தேடி எங்கும் செல்ல வேண்டிய صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك عليه. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله. استغفرك يا الله،
استغفرك يا معين استغفرك يا معين استغفرك يا معين يا الله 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 يا معيد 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 صلى الله على سيدنا محمد القريشي صلى الله على سيدنا وسلم عليه الله والله والله هو الله الله والله الله والله الله والله الله والله الفاتحة. اللهم صل على محمد وعلى آله وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم كما صلينا على نبيك الكريم كما ذكرنا بسم الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصالحين أجمعين خصوصا إلى روح سيدنا ومولانا علي صلى الله عليه وسلم سيدنا فاطمة الزهراء رضي الله عنها سيدنا إمام الدين سيدنا إمام سيد ومن شهداء صلى الله عليه وسلم تعالى عليهم سيدنا الشيخ عبد القادر الجيلاني غوث الأعظم خواجہ معین الدین نظمی شیخ نظام الدین علیہ جمیع اولیاء کو جمیع مقدارت الصلاة خصوصا اللہ عارفین ثم الہی رسیہ سلطان سلطان اللہی حبیب مصطفی محمد مر عامر کمین سیدہ ممتاز بیگم رحمہ شہناز بیگم نیدہ خان کے زندہ صحیح ثم الہی مسلم اللہ بیگم صاحبات مقار ضمن دی صحیح کا مقتل بیگم مولانا داران
معيد كتا بالنعيد تبدي كتا مسيح كتا أيضا خصوصا إلى روحي أسمى فاسمى اللهم اغفر لها وارحمها وادخلها في جنات الفردوس ثم إلى روحي ثم إلى روحي عطاء الرحمن ما سيد مولا أرواح جميع المؤمنين ربنا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم تقبل منا إنك أنت السميع العليم اللهم تغفر أعمالنا اللهم تغفر أعمالنا وأعمال آبائنا وأعمال أمهاتنا اللهم تغفر أعمال أولادنا وأزواجنا اللهم تغفر أعمال إخوتنا وأخواتنا وأولادهم الأسباب اللهم تغفر أعمال أحبائنا وأولادهم اللهم اغفر اللهم تغفر حياته وانفعنا به حياته وقته اللهم الله تغفر حياته واحفظه من جميع الأمراض اللهم اللهم اغفر مرضانا كلهم وتغفر حياتهم والسلام العافية وتحسين يا إلهي السنة عبيد بحرمة سيد الحضرات تأثير إلهي أنت في معي معزل تبدل بالجميل بخير وكيل اے خالق ہر بلند سچی تفصیل عذاب تنج حقی ایمان و امان و تندرستی علم و عمل و فراغتی اللهم اغفر كان نازلا مستمرا تغفر حياته بقدرة يا خبير يا خبير يا خبير في مولانا كله بخير سيدنا محمد المصطفى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.